شوف شوف، تخلطت. واختلط الحديث. الجزائر ليبيا، تصفية كأس افريقيا، الرابح يتأهل. بدا الماتش، سليماني يبدا مليح، قريب ماركينا. يحاول يتفوق، لا وجود لخطأ، يقدم كرة هايلة، أوه! هنا مهدي الحسن حب يجرب من البعيد، mais بعيدة. هنا سلكنا مبولحي. حاول، دفاع خطير. بدا الشوط الثاني، كرة حرة لليبيا، mais جات برا. هنا فيغولي يمشي بيها ويباسي، mais جات بعيدة شوية. كرة. هنا سليماني يمدها السوداني ونماركيو but تاع الربحة. الإسلام يحاول يوزع كرة هايلة ممتازة، يا سلام، أنا ما دقائق الاخرى صراو مناوشات. هناك اعتداء، هذه ليست روح رياضية، هذا تعدي، ولكن هذه يعني تصرفات وسلوكات غير مطلوبة. أتمنى يصراو بين اي فرق، نبقاو خاوة خاوة ديما. كما تعاهد القائدين على ذلك، بسلام بسلام تنتهي المباراة.